كاب واشنطن دي سي زفنو راديو دمسي أمريكا أيو ناب مدب مناسي أب كلل تقراي إثيوبيا قلب مناسي بالي نباب نقعبي زكالوم صعري إنا قبرو يركبو أباديس أبابان مقالن كابول كسبات انتكالاتن مصحفتي إنا أكبو نابز تفلالوي كبابتات يباصحو وعلاتات نوابون يكايدو أبز تكبار زي زنطفو مناسي كباد ديس أبابا يرقا قور مدهنن نباراي مقالب سي قبرهم قال كدوني يوم نايلومي أغايش ناي مقال ريبورتر العالم بسا نمرب مناسيات زلاخو يو منسا يرقا قبر مدهن زهبو ريتو خدقدم فلما كمسجن نزعد الذي سلسته هابني أسعيبه زي أبزريا كسم من باب معلال الدويلكا سلازحات كانون كمسجن مو كم زفلت أبتقراي بحال النبابنا باستفلاليو مغنياتات دخوميو بفلاي أبتمن إسين أبتتا مهارين سلازي إذا بحال النباب زي إن ممتع نفع وفيتا مهارين مفتار زعلمين يرو زي قسقاسنا خلأي دما زم محبراوي ميدياتات كال مال قدايات وطائي نابط مخنو علم كم نخيل نمرايو مصحفتي كاب حواتنا بحواتنا حجي نوصدلو زلنا نحوات اب زخون يكون عاد زركب ناب زملكتو بيت تمرت بصحلنا خلنا خلو تشكيمنا خيدنا بفلاي مس كوسمي مالت نقدت وينبلو هايمانتاو بعالات كله خلو ህዝባው በዓላት كله خلو መንግስታው በዓላት كله خلو ምክንያት ምግባር ናብቲ በዓል ዘሎ ኸባብ ብምኻድ ክንኩስም ከለና መጽሐፍት ሒዝና ኸይድካ ናብቶም ቤት ትምህርታት መብጻሕ እዩ ነገር ግን መጽሐፍ ጥራሕ ዘይኮና ሒዝና ንኸይድ ምሁራቱን ዓዲምና ምዞም ተማሃሮ ምስ ወለዲ ምስ መምህራን ይህን ምሂን እንባሃለሉ ናይ ሲምፖዚየም መድረኽ ፈጢርና ኢና ንመጽእ ማለት እዩ ስለዚህ ትባህል ንባብ እንድሕርዳ ፈጢርና ክንዓቢና ዝብል እዩ እቲ ናይ መጀመርያ መበገሲና ማለት እዩ ካብቲ ጅምሩ ክንደገር ዛጊድ ዳብያሪ በጽሐማዶ ካብ ንጅምር ዛጊድ ናብ ከባቢ 5 ከተማታት ትግራይ ጥራሕና መጽሐፍተ ጽሕና ዘለና ናብ ማይጨው አድዋ ተንቤን አክሱም ሽረ ማለት እዩ ካላይ ናብነት አብ ክልቲን ከተማታት አብ ሽረና በአክሱምን አብ ሽረ ክልተ ግዜ አብ አክሱም ሓደ ግዜ ሲምፖዚየም ንባብ አዘጋጅና ነርና ማለት እዩ ምሁራት ካብ ክስታይ በመዕዳም ከም በዓል ፕሮፌሰር ምጽኮ ኃይለ አብዛ ዓመት ኳተርኢና መምህር ሙሉ ወርቂ ኺዳነ ማርያም ዓመኻ ዶክተር ዜናውን ዶክተር ዮሐንስን ካብ ዩኒቨርሲቲ መቀለ በመዕዳም ምስተማሃሮ ምስ ወለዲ ምስ ቤተሰብ ተማሃሮ ከምኡን ምስ መምህራንን ርዕሰ መምህራንን ይህን ምሂን ዝበልናሉ መድረኻት ነይሩ ማለት እዩ ብጣዕሚ ንዘለኹም ብጣዕሚ ዕውት ነይሩ ብጣዕሚ ዕውት መድረኻት ነይሮም ካብ ተማሃሮ ብዙሕ ተመክሮን ብዙሕ ታይ ዝበሃልን ክሳያቲና ሰሚዕና ማለት እዩ ካብዞም ተማሃሮ ቅድሚ ሕጂ ዝነበሮም እንታይ ይመስል ኣብ ዙርያ መንባብ ሎሚ ገለ ዝብል ኣብ ዘንክልተ ዓመታት እኳ እንዳስላሰ ዝረኣናዮ ነገር ነይሩ ኣብ ኣክሱምን ሓደ ዓብይ መድረኽ እዩ ልዕሊ 3000 ተማሃሮ ከምኡውን ወለድን መምህራናትን ናይቲ መምሕዳር ኣካላትን ዝነበርዎ እዩ ነይሩ ንቅድሚት ከመይ ክትቅጥሉ ዘለኩም ሓሳብ ኣብ ቀረባ እዋን ዘነደፍናዮ ሓሳባት ነይሩ ምስዞም ሓስተይ ኣብ ትግራይ ዘለው እንታይ እዩ ኣብ ሕድሕድ ኣብ ዘንጫፋት ብኣይ ሰላም ኣይ ኩናት ተሃስየን ዘለዋ ገጠራትን ከተማታትን እውን ምብጻሕ ናብ ሕድሕድ ከባብታት ትግራይ ገጠራት ትግራይ ሙራድ زيو تعبي علامنا أزين مقبر كا أبعد حد كتماتات أزيز حجزنا من أسي كلنا إن أنا حسب مالتيو أتصالي عبي نايم باب قوس كم باهلي أبتقرين هلو بعلات كله خلو ومعلتون فلينا أخواني خليو بهل النباب نسفح فعلو عبي خستاي سيمبوزيومات مزجاو culture نايتقرين مقباريو أمود أتا أختلو تل نقر هلو أمود أتا انتاي كولي دالي نعخم نفيويون كمسكن زمدرخنا عبي مدرخي لكم دويلكم كتحطونا سلازخالكم كالاي دما نحد حد من اسي تግራይ እንታይ ክብል ይደሊ አንብብ ይقبل ዝደሊ ዩኒቨርሲቲ አክሱም ግን ደጋጊመ ከመስግን ይደሊ ኣብቲ ንጥፈታት ኩሉ ንነካይዶም ሳና ኮይኖም ሰናይ ተግባር እዚ ይሰርሑን ዝነበሩ ኩሎም ከመስግን ይደሊ